سولنگي. هلو ڀاء نويد هي مان اچان ٿو توڏي. الله اڪبر قسم ٿي قرآن جو مان اچان ٿو اچان ٿو. نويد نويد الله نويد ڇا ٻڌائي خدا جي يا سچ جي الله. اڪيلا ماٿي گل مان اڪيلا وٺي آيو. مون کي اڳ ۾ ٻڌايو ها ته مان وڃان ٿي هي مان خرچ ڇو ڪيو. 80 روپيه درجن ڏني 40 روپيا ورتا مون کي 5 منٽ اڳ ۾ ٻڌايو ها 40 بچي پون ها. اڪيلا ڪير کائيندو ڙي. اها خوشخبري پهريون ڇو نه پئي ملي. اي لي لي انب وٺي پئي پهلي چکائو پھر مين کائون گي پھر ليون گي. اي لي لي اما اما وڏي ماڻهو پلاء ۾ لوڻ وجهي ته هلي نظر تي به لوڻ وڌو. اي منهن بند ڪر ڪي بات جهڙو ڀوت. اي ليلي تنهنجي ڀر ۾ ڪوئي نه ويهندو آهي جنهن مهل تنهنجو ڪو پروگرام ٿيندو آهي ته هر ڪو اٿي ويندو آهي محفل مان. تون ڇا ڪري ڇڏيو اهو سرپرائز ڇو ڏني. کٽاڻ جا پلاء کائي پئي. اي ليلي مون سان گهڻو ظلم ٿي ويو. هاڻي گتي واري جو ڇا ٿيندو ان جو ته هلندو ئي نه. هاڻي ان پڙي واري کي ته پئسا ڏي اڌ پاڪيٽ سگريٽ ورتا اٿس روز چئي ٿو ڪب دوگي ڪب دوگي. هي ڪيلا وٺي آيو هوم، هي ڪير کائيندو؟ منهنجي ڪيلن جي شوقين. پروٽ واري کان پڇا ڪري پئي انگور گهڻي ڪلو آهن، هن جو ٻڌايو ته ها نڪري پيو ته چيو مٿي سيزن کائيندم. هي ڪيلا ته کايان پنهنجي روح کي ڇو سڪائي. آجا اتيا اڏيڪ ديا دل ججمان. مان الارام به نه ٺاهيندو هوم جيڪي تون گوگر هڻندينء پاڻ ئي اڄ 5 بجي جاڳ ٿيندي. سڄي رات رنگ ٽون وڌائي. هن ته هزار ڪري ڇڏيو منهنجي لاء ڙي. ۽ اما غلام ڇا ڪيا. تون ته هميشه پاڙي وارن جا رشتا ڪرائي پئي الائي ڇا ڪرائي پئي. مان پنهنجي سڪ ته نه هيس. ۽ ليڙي. ۽ وائبريشن ٿئي ٿي وائبريشن ٿئي ٿي هي ته پتڪي ٿي لڳي ٿو هتي اسرائيل گهمي ٿو اڃا معنيٰ روح صحيح نموني نه ڪڍيو اٿئيس سرپرائز ڏي يا وڃ يا موٽ هڪڙي ڳالهه ڪر ڇا ٿي چوي ديڳين جو آرڊر ڏيان نه ڏيان ڪيلا موٽائي ڏيان يا نه ڏيان پاڙن پٽي لفٽ ته ڪراء اگنور ڇو ڪيو ٿي. ۽ مان پويان ويٺو ته مان اهڙي ڪا به ڳالهه نه ڪجانء. ۽ هر ڪو ماڻهو صبح جو پريس روز روز تڙ ڪري تون پڌري پڌري ڏينهن ڪري. مون کي چئي پئي جنهن مهل به مان مران ته مون کي قبر ۾ نه پورجو. مان چيو چي ڇا منهنجو تو پاڙن پٽي ڇا پر گهر ۾ رکي ڇڏيائين ڇا؟ هڪ دفعو باٿ روم ۾ ترڪي پئي ياد ٿي. هيڏي يار لفٽ ته ڪراني. ايزي لوڊ ڪيئن موڪلندو ته به سڄي رات سهڻا ڇوڪريون ڇوڪرين سان جيڪو آهي نه وڊيو ڪال تي ڪندا مان هن غيبات سان وڊيو ڪال تي ڳالهائيندو آهيان. ڇا مون ڏانهن مرڻو آهي ناهي مرڻو مٺي ٻڌاء ته سهي. ڇا چئي ٿي؟ الائي ڇا ٿي چئي الائي ڇا ته وڃڻ جو پروگرام اٿس الائي ڪينسل ڪندي. اڇا ته لا اله الا الله خوش اچا بچ. مون کي ٻڌائي ها ته مان ڪيلا نه وٺان ها نه. ڀائي ريڙي هاڻي گتي واري جو ڇا ٿيندو گتو به نه کلندو. اڄ هن کي ته اڌ پاڪيٽ سگريٽ جا ته پئسا ڏي ها. منهنجي حليمن جي شوقين منهنجي دال چانور.